السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو غادي نشوفوا درس من دروس مستوى ثالث ابتدائي نيفو سي او 2 من كتاب كوكليكو. دونك غادي نشوفوا واحد الدرس اللي العنوان ديالو لي زومونيم. غادي نشوفوا لي زومونيم في هذا الدرس هذا ديال الليكسيك. كاك افون دو كومونسي souligne d'une couleur les mots où tu entends le son en et d'une autre couleur les mots où tu entends le son en. اذا كما تلاحظوا عندنا لو son en الاولاني اللي تيتكتب على شكل ان ولا او ان، والشكل الثاني اللي تكتب على شكل او ان. اي دونك غنحاول نستعمل دو كولور. بالنسبه لو سون الاولاني غادي نستعمل لو روج، ولو سون الثاني غادي نستعمل لو بلو. مارون سي لو سون ان اللي تكتب على شكل او ان. بيرتران لو سون ا ان اللي تكتب على شكل ا ان. مارون كذلك لو سون ان ا ان على شكل ا ان. بالون لو سون ان على شكل او ان. سون le son en على شكل EN. temps le son en على شكل AN. quand le son en على شكل AN. au salon le son en على شكل ON. au vallon كذلك على شكل ON. au volant على شكل AN. دونك ها أنا حاولت نسطر لكم على لو سون en الأولاني اللي هي لقينا بيرتران مارون سونتون كون او فولون، والثاني لو سون اون الثاني اللي فيها مارون بالون salon او فالون. J'observe et j'élabore. Il est presque 8 heures du matin. Salim est en retard. Il court et traverse en vitesse le champ qui sépare sa maison de l'école. Il veut arriver le premier au cours de champ. Première question. Trouve dans le texte deux mots qui se prononcent de la même façon, s'écrivent-ils de la même façon. Donc, غنحاولوا نقلبوا في النص على جوج ديال الكلمات اللي تيتنطقوا بحال بحال. Donc, عندنا champ et champ. Les mots هما champ ou champ se prononcent de la même manière mais s'écrivent différemment. تيتنطقوا بحال بحال ولكن ما تيتكتبوش بحال بحال. Donc, هادو هما لي زومونيم اللي تنهضروا عليهم. السؤال الثاني. Trouve deux autres mots qui se prononcent de la même façon. Que constates-tu ont-ils le même sens. دونك غنحاولوا نعطيو واحد جوج ديال الكلمات اللي تيتنطقوا بحال بحال. انا عطيتكم باغ اكزومبل، عطيتكم فيغ اي فيغ. اذا كما تشوفوا فيغ الاولاني اللي هو الزاج ولا كاس ديال الزاج، وفيغ الثاني هو لا تنهضروا على لا ديريكسيون. اذا هادو ما عندهمش نفس المعنى ولكن تيتنطقوا بحال بحال. نمشيو troisième question, comment appelle-t-on ces mots? شنو تنسميوهم هادو؟ هادو هما les homonymes, donc on les appelle des homonymes. Je retiens. Les homonymes sont des mots qui se prononcent de la même façon, mais qui ont des sens différents, ou là, qui s'écrivent différemment. Elles peuvent avoir la même orthographe, بحال la pêche اللي تنهضروا على le fruit, ou la pêche اللي تنهضروا على la pêche en mer, يعني الصيد ديال السمك. Ou des orthographes différents بحال le chant تنهضروا على le chant de blé ou le chant اللي تنهضروا على la musique. نمشيو للتمرين الأول. قال لك relie les couples de mots homonymes. عندنا le son مع son, une malle مع malle, le coup مع un coup, une pâte مع la pâte ou du verre مع verre. Deuxième exercice barre l'homonyme qui ne convient pas. À quelle date partiras-tu en vacances? Donc نضربوا على الثانية اللي تنقصدوا بها الفخوي سك ولا الفخوي اللي هو التمر. دونك نمشيو للدوزيام phrase. La peau, إذا la peau هو الجلد. La peau de Mélanie est couverte de taches de rosseur. La phrase c'est le maire de notre ville est un homme responsable, respectable. D. Pour la salade, ma mère ouvre une boîte de petits pois. Au cercle, le trapéziste a fait un saut très dangereux. Le troisième exercice complète avec un homonyme du mot souligné. La voiture possède 4 roues. Ses cheveux sont roux. Le roi et la reine ont un cortège somptueux. Le renne est un animal sauvage du Grand Nord canadien. Le col de cette veste est sale. Prête-moi ton tube de colle.
Quatrième exercice. 4 homonymes peuvent compléter ces phrases. Trouve celui qui convient pour chaque phrase. Attention à l'orthographe. Marc se dirige lentement vers la poste. Donc, on a vers. Après la pluie, les presses sont bien verts. Un ver de terre est accroché à l'hameçon. Chaque soir, il boit un verre de lait. دونك كيما تشوفوا حاولنا نستعملوا لي زومونيم اللي هما فيغ. عندنا فيغ اللي هو كاس، وفيغ اللي هي لا ديريكسيون، وفيغ اللي هو خضر، وفيغ اللي هي الدودة. وبالنسبة للتمرين الثالث قلنا غو اللي تنهضروا على يعني تنهضروا لي غو هما الروايد، ولي شوفو غو يعني بحال دايرين الخواتم، ولا غين هي الملكة، ولو غين هو واحد الحيوان. وهضرنا على لو كول هو الكول ديال واحد الشوميز ولا ديال لافيست، ولا الكول هي الكولا. دونك هذا هو الدرس ديالنا اللي كان اليوم ديال لي زومونيم. نتمنى تكونوا فهمتوه، نتمنى لكم التوفيق. شكرا لكم، شكرا لكل متابعينا الاوفياء. لا تبخلوا علينا متابعة قناتنا بلو بارطاج ديال لا فيديو اكيد الى عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس تنقدم في القناه مع الا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، غادي تلقاو اللين ديالها في لابو ديسكريبسيون، ولا ممكن تخليو لينا غير كومونتير. الى هنا استودعكم الله، والى درس جديد وفيديو جديد ان شاء الله. الى اللقاء.